الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده لا شيء قبله ولا شيء بعده لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وعلى أصحاب سيدنا محمد وعلى أزواج سيدنا محمد وعلى أنصار سيدنا محمد وعلى أمثال سيدنا محمد وعلى ذرية سيدنا محمد وسلم تسليما كثيرا رب اغفر لي ولوالدي رب ارحمهما كما ربياني صغيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. شلون يبش كاتو كيف حرام على شيء حاكر تتوفان في حكمكم. لأن معزة زرتشكي خطوتات بزع ولا خطوتات في فضل خشكي خطوتات خطوتات إن شاء الله. يا قرر كعام نيكو بتبع أن معزة إمام دتشنكي وبي تكبيرة الإحرام الله أكبر يا إمام يجب ويتوقي لأكذا تتزني دعاء الاستفتاح تيجد سبحانك اللهم وبحمدك. دعاء الاستفتاح استوكرم الفاتحة قم إمامه ثلاث تكبيرات الله أكبر ونية بحق جد الله أكبر الله أكبر وغشة يطعنا يعشنرم ذات بالحجنكي ويأكر ذات التجنكي إمام قوة الفاتحة سورة الحات Къэнагъэр عادي ركوعым техыт, سجودым техыт إلى آخره. ثاني ركعة فاتحة تيجي الحمد تيجي سورة قصدي حق وجرم إمامم ركوعم تنقعه ثلاث تكبيرات زيادة كت. ركوعم تنقضها الله أكبر طوري يتحكجو الله أكبر يتكحجت الله أكبر يتكحجني يا رابعين الله أكبر طوني ركوعم تيخ. أشكر جم طبعا قناغر عادي زبسون جيتاشو. بارك الله فيكم. والصلاة جامعة، الصلاة جامعة، الصلاة جامعة.